السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر صحابة كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين.
وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز، وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة فصوت تنقل قدس الله سره العزيز، وإلى حضرة بحر العلوم أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة سيد يوسف الجيلاني ويلتور تنقلبا قدس الله سره العزيز، وإلى حضرة سيم ولي الله، وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഒരു ഫാത്തിഹ ഓതി ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നാം ഓതിയ ഫാത്തിഹകളൊക്കെ പ്രിയപ്പെട്ട മഹാന്മാരുടെയും നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അവിടെ എല്ലാവരുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അതിമഹത്തായ തസ്ബീഹ് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 പ്രാവശ്യം എല്ലാവരും ചൊല്ലുക ഇൻഷാ അല്ലാഹ്. സൗണ്ട് ക്ലിയർ ആണെന്ന് വിചാരിക്കുന്നു. ആയിരിക്കും. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. അല്ലാഹ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ദിവസത്തിൻ്റെ തുടക്കത്തിൽ നിങ്ങൾ ചൊല്ലിയ ഫാത്തിഹയോടൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളെ നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷത്തിലധികം സ്വലാത്തിന് ചെല്ലുന്നതിന് സമമായ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 പ്രാവശ്യം. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനേ, നീ കബൂലാക്കണ റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് സലാത്തുൽ ഹുളൂർ ഒരു 3 തവണ ചൊല്ലണം. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദീ യാ റസൂലല്ലാഹ് ഖുദ് ബിയദീ قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ, ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ, ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണ അല്ലാഹ്, നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആഉൽ കർബ്, പ്രയാസങ്ങൾ നീങ്ങാൻ, വിഷമങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ, പ്രതിസന്ധികൾ മാറിക്കിട്ടാൻ, എല്ലാ പ്രയാസങ്ങളും മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ദുആഉൽ കർബ് ഒരു 3 തവണ ചൊല്ലാം. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അളീമുൽ ഹലീം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു റബ്ബുൽ അർശിൽ അളീം لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ, വിഷമങ്ങളൊക്കെ നീ നീക്കിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ ആഫത്തുകളിൽ നിന്നും മുസീബത്തുകളിൽ നിന്നൊക്കെ വലിയ കാവല് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, മുഅ്മിനാത്തുകളെ, സഹോദര സഹോദരിമാരെ, ഭൂമിയിൽ നിന്ന് ഉയരുന്നതും ആകാശലോകങ്ങളിൽ നിന്ന് ഇറങ്ങി വരുന്നതുമായ എല്ലാവിധ ആഫത്തുകളിൽ നിന്നും മുസീബത്തുകളിൽ നിന്നും എടങ്ങേറുകളിൽ നിന്നും വലിയ കാവല് കിട്ടുന്ന രക്ഷാകവചമാണ് സ്വലാത്തുൻ നാരിയം. എല്ലാ ദിവസവും
എല്ലാ ദിവസവും രാവിലെ 11 പ്രാവശ്യം ചൊല്ലിയാൽ എല്ലാവിധ ആഫത്തുകളിൽ നിന്നും മുസീബത്തുകളിൽ നിന്നും വലിയ കാവല് കിട്ടുന്ന രക്ഷാ കവചമാണ് സ്വലാത്തുൻ നാരിയ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 11 പ്രാവശ്യം നമുക്ക് ഒരുമിച്ച് ചൊല്ലാം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി സ്വലാത്തൻ കാമിലതൻ വസല്ലിം സലാമൻ താമൻ അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിനില്ലദീ തൻഹല്ലു ബിഹിൽ ഉഖദ് വതൻഫരിജു ബിഹിൽ കുറബ് വതുഖ്ലാ ബിഹിൽ ഹവായിജ് വതുനാലു ബിഹിർ റഗായിബ് വഹുസ്നുൽ ഖവാതിമി വയസ്തസ്ഖൽ ഗമാം بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ ചൊല്ലിയ 11 നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാവിധ ആഫത്തുകളിൽ നിന്ന്, മുസീബത്തുകളിൽ നിന്ന്, ഇടങ്ങേറുകളിൽ നിന്ന്, പൈശാചികമായ ഷർറിൽ നിന്ന്, കണ്ണേറിൽ നിന്ന്, നാവേറിൽ നിന്ന്, സിഹറിൽ നിന്ന്, മറ്റുള്ള എല്ലാ ഷർറുകളിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് നീ വലിയ കാവല് നൽകണ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും റബ്ബേ വലിയ കാവൽ നൽകണ റഹ്മാനേ. സ്വലാത്തുൻ നാരിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളുടെ എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി എന്ന ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരുപാട് മഹത്വമുള്ളൊരു ദിക്റാണ് ഈ തസ്ബീഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പരമാവധി ആളുകളിലേക്കൊക്കെ എത്തിച്ചു കൊടുക്കുക. ആരെങ്കിലും ഒരാൾക്ക് ചൊല്ലിയാൽ അതിൻ്റെ കൂലി നമുക്ക് കിട്ടും, നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്കൊക്കെ കിട്ടും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി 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 സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi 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 സുബ്ഹാനല്ലാഹി
സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി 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 Subhanallah wa bihamdihi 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 അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ മുത്തു മുഅ്മിനീങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങളൊക്കെ ചൊല്ലിയ തസ്ബീഹുകൾ റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ തസ്ബീഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകവും നീ വിജയിപ്പിച്ച് തരണേ റഹ്മാനേ ഇരു ലോക വിജയം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനേ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനേ ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന തസ്ബീഹിന്റെയും സ്വലാത്തുകളുടെയും അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന സഹോദരന്മാരിൽ നിന്ന് സഹോദരിമാരിൽ നിന്ന് ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും കഷ്ടതകളും എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ് മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവരെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ നിന്റെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ വേണ്ടി ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങളാണ് മുഅ്മിനാത്തുകളാണ് അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ അതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്നവരാണ് സമയം കണ്ടെത്തിയവരാണ് ലൈക്ക് ചെയ്യുന്നവരാണ് ഷെയർ ചെയ്യുന്നവരാണ് പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകുന്ന മുത്തു മുഅ്മിനീങ്ങൾ അല്ലാഹ് നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ അവർ ചെയ്യുന്ന എല്ലാ പ്രവർത്തനങ്ങൾ റബ്ബേ അവരുടെ ആവശ്യപൂർത്തീകരണങ്ങൾക്ക് കാരണമാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ആവശ്യപൂർത്തീകരണങ്ങൾക്ക് കാരണമാക്കണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ
പ്രിയമുള്ള മുത്തു മുഅ്മിനീങ്ങളെ, മുഅ്മിനാത്തുകളെ, നമ്മൾ ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിൻ്റെ മജ്‌ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന, ലൈക്ക് ചെയ്യുന്ന, ഷെയർ ചെയ്യുന്ന, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങളൊക്കെ നൽകുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. നമ്മൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് അതിനൊരു കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. മനസ്സിലുള്ള എന്ത് വിഷമങ്ങളാണെങ്കിലും, നീറുന്ന പുകയുന്ന എന്ത് വിഷമങ്ങളുണ്ടെങ്കിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല അതെല്ലാം നീക്കി റാഹത്തുള്ള സന്തോഷകരമായ ജീവിതം നയിക്കാൻ അതിനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല തുറന്നു തരുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. വൃന്ദാമേനോൻ, അല്ലാഹ് അവിടെ ഉമ്മാക്ക് സുഖമില്ല, അമ്മക്ക് സുഖമില്ല എന്ന് അറിയിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല സൃഷ്ടാവായ റബ്ബ് പരിപൂർണമായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. എല്ലാ രോഗങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല പരിപൂർണമായി പൂർണ്ണമായി മാറ്റിത്തരുമാറാകട്ടെ. രോഗശമനം അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നൽകുമാറാകട്ടെ. ക്യാൻസറാണ്, അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ആ വേദനകളൊക്കെ ക്ഷമനം നൽകുമാറാകട്ടെ. ആരോഗ്യവും ആഫിയത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നൽകുമാറാകട്ടെ. ജീവിക്കുന്ന കാലം നല്ല റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ, പൂർണ്ണ ആരോഗ്യത്തോടെ ജീവിക്കാൻ തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. സൃഷ്ടാവായ റബ്ബ് എല്ലാവിധ അനുഗ്രഹങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല പ്രിയപ്പെട്ട ആ അമ്മക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നൽകുമാറാകട്ടെ. രോഗശമനം അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നൽകുമാറാകട്ടെ. മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണ് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിലുള്ള സ്വലാത്ത്. അതിനെ ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് അല്ലാഹ് വന്നിരിക്കുന്ന സഹോദരി, അല്ലാഹുവയുടെ ആ അമ്മക്ക്, ആ ഉമ്മാക്ക് റബ്ബേനി പരിപൂർണമായ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, ആര് കൈവെടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ കൈവെടിയല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, മരുന്നുകളും അതൊക്കെ അതിനൊരു കാരണമാണ് റബ്ബേ. നിന്റെ സ്വലാത്ത്, ഹബീബായ മുത്തുനബിയുടെ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത്, അതിന് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് അതിനു വേണ്ടി സഹകരിച്ചു കൊണ്ടുവന്നിരിക്കുന്നവരാണ്. അല്ലാഹുവെ, നീ ഏറ്റെടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, നീ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, അതുപോലെ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഒരുപാട് ആളുകളുടെ മാതാപിതാക്കൾ രോഗികളാണ്, രോഗം കൊണ്ട് കിടപ്പിലായവരുണ്ട്, സ്വന്തമായ കാര്യങ്ങൾ പോലും ചെയ്യാൻ കഴിയാതെ പ്രയാസപ്പെടുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളുണ്ട്. അല്ലാഹുവെ, നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണ റഹ്മാനെ. ആജിലായ ശിഫാ നീ നൽകണ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. അള്ളാഹു വന്ന എല്ലാ സുഹൃത്തുക്കൾക്കും എല്ലാവിധ ഖൈറ് ബറക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഇവിടെയൊക്കെ ജോലിയിൽ പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാരൻ്റെ ഒരാൾ അവിടെ അവരുടെ സ്ഥാപനത്തിൽ എല്ലാവർക്കും പനിയാണെന്നൊക്കെ അറിയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എല്ലാവർക്കും പരിപൂർണമായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ജോലിയിൽ വാഹനത്തിലൊക്കെ നല്ല ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ഇടങ്ങേറുകളെ തൊട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കാക്കട്ടെ. ആരോഗ്യവും ആഫിയത്തും ഇസ്സത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാ സുമ്മ അൽഹംദുലില്ലാ. അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് ഈ പ്രഭാതത്തിൽ 100 സ്വലാത്ത് നമുക്ക് ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ.
അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് രോഗികളായിട്ടുള്ള സർവ്വ ആളുകൾക്കും റബ്ബേ നീ ശിഫാ നൽകണേ റഹ്മാനേ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത രോഗികളുണ്ട് അല്ലാഹുവേ നീ ശിഫാ നൽകണേ റഹ്മാനേ. പൂർണ്ണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനേ. എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ജോലിയിലെ ഇൽമിലെ കുടുംബജീവിതത്തിലെ സമയങ്ങളിലെ കച്ചവടത്തിലെ ബിസിനസ്സിലെ സർവമാന മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈർ ബർക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനേ. എല്ലാവിധ ആഫത്ത് ബലാ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകൾ ശത്രുക്കളുടെ ശത്രുതയിൽ നിന്ന് കണ്ണേറിൽ നിന്ന് നാവേറിൽ നിന്ന് സിഹറിൽ നിന്ന് പൈശാചികമായ ശർറിൽ നിന്ന് സർവമാന മുസീബത്തുകളിൽ നിന്ന് റബ്ബേ നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനേ. നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിൽ ഇരിക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ എല്ലാ മുറാദുകളും റബ്ബേ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. എല്ലാ മുറാദും റബ്ബേ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ഇതിന് വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സമയവും ആരോഗ്യവും എല്ലാം റബ്ബേ മുറാദുകൾ ഹാസിലാക്കാനുള്ള കാരണമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ആരോഗ്യ പ്രശ്നമുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ. ഞങ്ങളിൽ പലവരും പങ്കെടുക്കുന്നതിൽ പലവരും കേൾക്കുന്നവരിൽ പലവരും ആരോഗ്യമായ പ്രശ്നമുള്ളവരാണ്, രോഗങ്ങളുള്ളവരാണ് അല്ലാഹുവേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ക്ഷീണങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ. ധാരാളം സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ, ധാരാളം ഇബാദത്തുകൾ ചെയ്യാൻ, മരണം വരെ നിന്ന് നിസ്കരിക്കാനുള്ള ആരോഗ്യം ആഫിയത്തുമെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനേ. രോഗികളായി ഞങ്ങളെ നീ കിടത്തല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ രോഗികളായി ഞങ്ങൾ ആരെയും നീ കിടത്തല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ പരിപൂർണമായ ആരോഗ്യം നൽകണേ റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 200ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് കടക്കുകയാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وعليكم السلام ورحمة الله وبركاته അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ അവിടുത്തെ ജോലിയിലൊക്കെ നല്ല ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യട്ടെ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم 200 സ്വലാത്ത് ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങൾ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസ് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് ഇവിടെ വന്നിരുന്നു കൊണ്ട് ലൈക്ക് ചെയ്യുന്നത് ഷെയർ ചെയ്യുന്നവരെ പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങളൊക്കെ നൽകുന്നത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അവർ ചെയ്യുന്ന സൽക്രമങ്ങളൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഇവിടൊക്കെ ജോലിയിലെ ഇൽമിലെ കുടുംബജീവിതത്തിലെ സമയങ്ങളിലെ ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ കച്ചവടത്തിലെ ബിസിനസ്സിലെ സർവമാന മേഖലകളിൽ റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണ റഹ്മാനെ. എല്ലാവിധ മുസീബത്തുകളിൽ നിന്നും നീ കാവൽ നൽകണ റഹ്മാനെ. മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടു പോവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെയൊക്കെ മിസ്ലി സവാബിനി എത്തിക്കണ റഹ്മാനെ. ഖബർ നീ സന്തോഷമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിൻ്റെ ഇതിൽ ഇരിക്കുന്നതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഈമാനി സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. രോഗികൾക്ക് നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. രോഗം ബാധിച്ചവർക്ക് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പരിപൂർണമായ ശിഫ നീ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. 300ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله 260. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഫോൺ ഹീറ്റിംഗ് ഇൻഷാ തൽക്കാലം ഇവിടെ നിർത്തട്ടെ. ഫോൺ ഓവർ ഹീറ്റ് ആയിരിക്കും. ഫോൺ മാറ്റി ഇൻഷാ. അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാ. എണ്ണ മറക്കണ്ട 260. ഇൻഷാ കുറച്ച് കഴിഞ്ഞിട്ട് ഫോൺ ഹീറ്റ് മാറിയിട്ട് 1 മണിക്കൂർ ശേഷം ഇൻഷാ. അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദക്. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകളൊക്കെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. ഓതിയ ഫാത്തിഹകൾ മറ്റദ്കാറുകളെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ എന്ത് ഹലാലായ മുറാദ് വെച്ചുകൊണ്ടാണോ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഓരോ സഹോദരിമാരും ഓരോ സഹോദര സഹോദരിമാരുടെയും മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ടല്ലാ. നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. ഒരുപാട് വിഷമമുള്ളവരുണ്ട്, പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, ദുഃഖങ്ങളുള്ളവരുണ്ട്, ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങൾ മനസ്സിൽ ഉള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ദുആഉൽ ഖർബിന്റെ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനേ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ ഒരാളുടെ മുന്നിലും കൈ നീട്ടാതെ ഒരാളുടെ മുന്നിലും തല കുനിക്കാതെ ഒരാളുടെ മുന്നിലും യാചിക്കേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്കൊരാൾക്കും നീ വരുത്തല്ല റഹ്മാനേ. ഉള്ള ജോലിയിലെ ഉള്ള ഇൽമിലെ ഉള്ള സമ്പത്തിലെ ഉള്ള മക്കളിലെ ഉള്ള എല്ലാത്തിലും റബ്ബേ നീ ഖൈറ് ബർക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ആരോഗ്യം നീ നിലനിർത്തി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൽ വന്നപ്പോൾ ഒരു സഹോദരി അവരുടെ അമ്മക്ക് സുഖമില്ല, ക്യാൻസർ ആണെന്ന് അറിയിച്ചിട്ട് അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. രോഗം നൽകുന്നവനും ശിഫ നൽകുന്നവനുമായ രാജാതിരാജനായ അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പ്രിയപ്പെട്ട സഹോദരിയുടെ രോഗത്തിന് നീ ശമനം നൽകണേ റഹ്മാനേ. വേദനകൾക്ക് നീ പരിഹാരം നൽകണേ റഹ്മാനേ. പൂർണ്ണാരോഗ്യം നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, അതുപോലെ പല വിഷയങ്ങളും പറഞ്ഞവരുണ്ട്. രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവര്, വയറ്റിനകത്ത് മുഴ വന്നിട്ട് പ്രയാസപ്പെടുന്നവരെ, അതുപോലെ മറ്റൊരുപാട് പ്രശ്നങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ടല്ലാ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ടല്ലാ പറഞ്ഞവർക്കും ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത് എല്ലാവരുടെയും രോഗത്തിന് ശമനം നൽകണേ റഹ്മാനേ. പരിപൂർണമായ
ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ ശിഫാ നൽകണേ റഹ്മാനെ. ആര് കൈവെടിഞ്ഞാലും ആര് കൈയൊഴിഞ്ഞാലും റബ്ബേ നീ ഞങ്ങളെ നീ വെടിയല്ല റഹ്മാനെ. നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ, നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. കടമുള്ളവരുണ്ടല്ലാ, കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. കടത്തോടുകൂടി ഞങ്ങളെ ഒരാളെ നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കടത്തോടു കൂടി മരിക്കേണ്ട അവസ്ഥ നീ വരുത്തല്ല റഹ്മാനെ. കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഒരാളും കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹൃദയത്തിലുള്ള മോശമായ ദുസ്വഭാവങ്ങളൊക്കെ നീ നീക്കിക്കളയണേ റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബി വശഅബാൻ വബല്ലിഗ്നാ ശഹ്റ റമളാൻ വഫിഖ്നാ ഫി الصيام والقيام والتلاوة القرآن. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. അല്ലാഹുവേ ഈ റമളാനിന്റെ വക്കിലെത്തി ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ, ഒരുപാട് ഖുർആൻ പാരായണം ചെയ്യാൻ, ധാരാളം അമലുകൾ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ആരോഗ്യം ആഫിയത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വരുന്ന റമളാനിൽ ഒരുപാട് ആളുകൾക്ക് കുറച്ച് പേര് ഹദിയ കൊടുക്കാൻ വിചാരിച്ചവരുണ്ട്, നേർച്ചയാക്കിയവരുണ്ട്, പാവപ്പെട്ടവർക്ക് ഭക്ഷണം നൽകാൻ വേണ്ടി ആഗ്രഹിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ അതിനുള്ള വഴികളൊക്കെ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. നീ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ആ സ്വതക്കുകളൊക്കെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അവരുടെയും ഞങ്ങളുടെയൊക്കെ പാപങ്ങളെല്ലാം നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. എല്ലാ മുസീബത്തുകളിൽ നിന്നും അപകടങ്ങളിൽ നിന്നും നീ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ തണുപ്പ് കൂടിയ കാരണം പല സ്ഥലങ്ങളിലും പ്രയാസം പറഞ്ഞറിയിച്ചവരുണ്ട്, ജർമ്മനിലൊക്കെ ഉള്ള ആളുകൾ. അല്ലാഹുവേ പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുസീബത്തുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കയ്യിൽ അമലുകളൊന്നും കൂടുതലില്ല റബ്ബേ, ഉള്ളത് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഉള്ള അമലുകൾ ചെയ്യുന്നതിൽ റബ്ബേ നല്ല ഖുശൂഉള്ള ഭയഭക്തിയുള്ള നീ സ്വീകരിക്കുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിലാക്കി തരണേ റഹ്മാനെ. നീ ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. ഫോണ് നല്ല ചൂടാണ്. സുബ്ഹാനക്കല്ലാഹുമ്മ ബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്.